ہاں شپی ماما چون ئے؟ واجہ پسند تو ڈاڈو وش ئے؟ شکر ئے دا اوشتاتگے۔ واجہ پسند۔ ہاں۔ گپ چہ تو چیر نہیں۔ او۔ منا درو اللہ تعالی داتا مال او گاڑی سواری درو منی بروبراں۔ بلے گونڈکی چیزے آ تو ہمیں چیزے منا سوجا کمو بدے گوں۔ بارے چونے نہیں؟ ایشی کہ ما کمو دنتان شر نہ، ما گوشت وارت نہ کناں۔ اگاں ما برواں ڈاکٹرے کرا شاں ببندائیناں۔ او۔ پدا کہ اے کپاں۔ او۔ باز مردم گوشی شاں بندائینے کپاں۔ نو منی دنتان شر نہ، ما گوشت وارت نہ کناں، تو من شریں شریں ڈاکٹرے سوجا بدے۔ سر واجہ پسند، موقع ہمیشیں کہ ہستی والا مردمی شی کرا گوشتیں و کبابیں و گاڑی و چرا گوریں شی دنتانا کم دروتا۔ ترا تو منی مسئلہ یل کن گوں۔ ہاں۔ منا گوانڈی پلاٹ یہ کاری تی کشا پلاٹ نہیں زمینی چنڈے منا وڑ کن بدے۔ پلاٹ؟ آؤ۔ پلاٹ یکی ہستا برے من جست پدے کناں۔ ہرچی بیش پلاٹ ابزی کی شکر فائدہ یوشکی کی دنتانان دروتا سیرے مردم۔ تو وڑے بکن نا، من تی دنتانان واسطہ ڈاکٹری پٹاں۔ ہاؤ۔ من واسطہ پلاٹ واسطہ وڑے بکن من زیرانی آؤ۔ شر، شر، شر۔ دگہ گڑا۔ دگہ مہربانی، شر۔ بشر۔ اے نقصہ ہمیں لالچا کہ شکر گوشت ہیں و کباب ہیں۔ ہمیں چیز واسطہ پلاٹ جوستی کو۔ بہتر کلام بھی جانے دنتان سوجی نہ دا، وتی لالچی ہے۔